ته اهي جيڪي چينلز آهن، اهي چينلز اسان کي پنهنجي ڪلا، ٻولي، سنسڪرتي محفوظ رکڻ ۾ مدد ٿا ڪن يا اسان کي نقصان ٿا پهچائن؟ ڪنوار ڀاء، مان چوندم جتي 200 چينلز آهن اتي 201 ٿئي ۽ اهو سنڌي چينل هجي جيڪو 24 ڪلاڪ صرف سنڌي پروگرام ئي هلائي. آمين آمين. توهان جي ڪوشش ڏاڍي سٺي آهي، دوردرشن جي ڏاڍي سٺي ڪوشش آهي. دوردرشن جي ماڌيم سان اسان ڪلاڪارن جي ڪلا جيڪا به آهي دور دور تائين پهچي ٿي. جيڪڏهن ڪٿي پروگرام ڪيون ته 100 ڄڻا ڏسندا، 200 ڄڻا ڏسندا، وڌ ۾ وڌ 1000، وڌ ۾ وڌ 2000 ماڻهو ڏسندا، پر توهان جي هن سيٽلائيٽ چينل جي ڪري، دوردرشن چينل جي ڪري الڳ الڳ شهرن ۾، الڳ الڳ ديشن ۾ اسان ڪلاڪارن کي ڏسن ٿا ته هي ڏاڍو وڏو قدم آهي ته جيڪڏهن چينل ٺهيو سنڌي ته ڏاڍي سٺي ڳالهه ٿيندي. اهو ڏينهن ضرور ايندو، اهڙو ڪو اسپانسر نڪرندو، دانوير نڪرندو جيڪو چينلز کي برپا ڪندو.